بأفهمكو أفكرك كان كبها كرحة إدني ويد ما يتدلين إنكو يكتبلك كاي تخله إزون كي تتصبه وعلى نستيتي تزيد له كسب أسكافت متعم داز نبره ودي بلبا نار حقت تخيد إز زاد ليا ويد ما بسنس رأكتريت كجبرها سخال يفكروا يلا التحاسبه قال يوديك الساعة تركب بمنم تأمر كبها كتنتصلي تدلن بزوح تأكسا كاز نبرت وعلى نستيتي ዝኾነ ወዲ ምስ ረኸበት ብተራ ብዝባል ኣይደወልካለይን ብዝብል ምኽንያት እውን ክኸውን ይኽእል ሃንደበት ካባኻ ክትፍለጥ ትደሊ እቲ ዋና ነገር ማለት እዩ ኣፍታ ዝተፈላለኹሙላ መዓልቲ ዝተፈጠረ ስሕተት ዘይኮነሲ ንዝሓለፉ 6 ወርሕ ንዝሓለፉ 1 ዓመት ሙሉእ ካብ ልባ ቆሪፃ ናውፅአትካ ስለ ዝፀንሐት እዩ እዚ ድማ ሰኣን ምስቱ ዓልካ ዓመት ሙሉእ ዝተገበረ ከይዲ ሰኣን ምስቱ ዓልካ أموداتها قديفات كاسلة زخدت لبها حيسبق مالتيو إذا لما عند حيزيل كامت إزيله وخلت تناجرات بعلى تكبر نحرد أخوينا جن متعم التغامل أبو تفكرك أيا كبخاني مرحق كيدي أي تخيد نزلة لبا مول أبو مول استدلال اللي بتعجزتن بفقرن تسع موداتها حبيرات كتصنع تخليها هذا قبل بقى تدليكا ويحزون لبا بأخذ أمامنا كم سخونة تفلت اللي قطر هذا ملكت بزيد فيت بزعبا فقرهم تزارب اندحر دا أخوينا ايو حزب زيد فئت كبلكا خلهو أبوزح انهي فقراوي مخرطات بزعبا كلتينا تايت حاسبي إلكا حتتا قلت قوين كات أيكا وشتا لبان خطفلت منا من زبلو تيوريتات أما بزحتي اكزي سميحهم كتخون تقوليكم سميح كايخا ازي لوجيكال لخونا هيوات كلوكا خلو ويتما تتخكلن يا مخنياتا وزخونا سب أبقون نخاكل خلو اتقابرو ويتحاتو قدايو أب فقراوي هيوات كن أمانني إذا نجار زي كتحطت كلها مالتيو تخكلن يعمل زي خونكا تركبسي تنعخا زليكا وهيك تسمعوا تدلي عليها كابت متزعم الدخات تركب يفكرك أي بزعبا خلطينا دازي زي حاسب كله كتبلك كانت تصبخا كم زخون كان فلتت من ما يحسب بزعبا كلتينا أنا هيوتيك مرح يزدلي نسخون هيوت كامرح كتبلك كاي تخلن أبزيهم تتعللو لبهم ملؤ بملؤ أبل علتها بوالا نستيتي مولء منت نكحادرو نكدقف تقبرو إذا متالل تزخونو قالات نكتسمعو زي قبرو تكبار وزي قبرو قال إن أطوالهم نكتسانحا أبزخونك زير ما هم زبالكم زرلين ودك رهبا خلوا قاليك خبر زي القوالا نستيتي مالتو يلن بقللو كباهم نكرحقا زقابرن اتعوي مخنيات زي سلازي بزعوا خلتينا تايت حاسبي أب كان دمبال مالتو أب هيواتكي تاكت قابرت حاسب اللخي ويدما كمك تقصليو تدلي اللخي زبل نخلو زد تقلل عينة حتو إخاك تقرب الله زقبا أبزنت بزي قبل باز تدقفتكا زدليتكا نعخات تغون قوالا نستيت اندحر دا أخوينا برقز أني الناس مالتيو منم هينتكي هابكا ياب بزي منم دفئت بزعبا خلتهم زلوا ملكتا بزعبا فقرهم زلوا علامة أبت تزاربكا ناي هيوتا من قدي ملو بمولا أكاتي تاخد سمعايها نعخا زخون بوتا تزيها اللواوي دما نويح زقصل فقراوي هيوت يبلنان إلا تأمن قوهلا نستيتي تخوينا دما أب هيوتا زقات أموها محلقاتات ولاون بزعبات مرتا ولاون بزعبات سراحة هزي كوينون عد بزعبات مئتاوا كالوت قدات عالعيلة بزعبهم كتتزاربكا تخل أبزيوت حقا تفلتو تخل بلبنا زحسبنا ينقرينا كل زي بقفنا نساربو إذا مالت سب زي منم دفئت منم عينة هنت كيهابة حتى ناخلو استسعانا أكال سلازي الله ولون تم غراكم زلخ عين سمعت سلاز سمعة اتانا يلبا اتا وشتري خبدا زلخ حاكي نخد سمع عبي عدل يفتر إذا نقار زي السمع خادم ما كتقابرو زي بالكا نسخازي تتصبخيو نقار تزاري باخد كون تخيل وي عب هيوتا بزعبخا منم زحازتو بلان ويدما زخونة علامة قلق كم زي بالله مستردقها شو عن السخات هيدا بزعبا خلتينا زيت الساربي الكاك حتى في الجميع بالكا حزون إذن من تاي كم زي بلكا اللهو مسلكا قبل باز اللواد دليت نخد كنزاويو خلي من ميستري بلون ما نمسب كي دفافقا كي قددا بزعبا فقرهم كتحسب بوشت عز اللواد قمت كتزاربكا امنتا كترئيكا ناي قدن سلزخوانيو أبسك زيون ندحر دا تدا بزعبانا زي تزارب كيلكا كتجنق ندحر دا جميلكا خوينكا نو بزعبا هيوت سلازحاتت كاني خامبر بزعبا خادا زنزن ندي زحسب
ኢላ ሕዝቡን እትንስኻ ትደልዮ ዓይነት ቃል ንክትዛረብ ትደፋፍአሉ መንገዲ እዩ። ሰባት እዚ ሕቶ እዚ ድሕሪ ምሕታቶም እዩ መብዛሕትኡ ግዜ መሳደድቲ ኮይኖም ዝርከቡ። በቃ ድሕሪ እዛ ጓል ኣንስተይቲ ዝኸዱ ሓደ ወገን ጥራሕ ለማንን ክኸውን ዝገብሩ ከምዚኦም ዓይነታት ሕቶ ድሕሪ ምሕታት እዩ። እታ ጓል ኣንስተይቲ ብነብሳ ዘለዋ ድሌት ሪላይዝ ክትገብር ለካምሽ ለካ ይፈትወና እታ ብዕላማ ይለካ የለን ንሱ እዩ ጥራሕ ለካ ከምዚ ዝሓስብ ኢላ ብልባ ዘለዋ ግምት ንክተንብቦን ንክትርድኦን ኢሉ እውን ካብ ልባኻ ከም ትደልያ ንሳ ክትሓስቦ ዘይከኣለት ነገር ንስኻ ንሓሰብካዮ ከም ትውዕል ንክትግንዘብ ዝገብራ እዩ። ስለዚ ብዘይ ምንም ድፍኢት ብዛዕባ ሂወታ ጠቓሊልካ ክትሓታ ከለኻ ንስኻ ዘለኻሉ ንዓኻ ዘጠቓለለ ዓይነት መልሲ እትበካ እንድሕር ደኣ ኮይና እዛ ጓል ኣንስተይቲ ሕዚ እውን ልባ ሙሉእ ብሙሉእ ንዓኻ ዝተደገፈ እዩ ብጣዕሚ ትደልየካን ተፍቅረካን እያ ማለት እዩ። ካልኣይ ድማ ካብ ልባ ትደልየካ ድያ ተፍቅረካ ድያ ዝብል ሕቶ መልሲ ንክኾነካ ክትገብሮ ዝደሊ ቃል ምርኣይ ኣቋርፅ እሞ ትኹረታ ተመልከት። ወይ ድማ ተግባር ኢልና ንገልፆ ነርና ሓቂ ቅድሚ ሕዚ ጓል ኣንስተይቲ ተግባር ኢኻ ክትሪኣ ዘለካ ቃል ምርኣይ ኣቋርፅ ምናምን ዝብሉ መንገድታት ኢና ንኽተል ነርና። ሎማ ሓንቲ ግን ተግባር ይኹን ክንክብለካ ትኹረታ ኢኻ ክትሪኦ ዘለካ ብውሽጢ እትዘራረቡ ብዙሓት ወዳት ኣለኹም ተግባርን ፍቕሪ ዝመስል ግን ድማ ዘይፍቅራ ደቂ ኣንስትዮ መሊአን ከም ዘለዋ በብዙሕ መንገዲ ተገንፂበ ኣለኹ። ስለዚ እቲ ዝሓሸ ወይ ፍቕራ ክትርድአሉ እትኽእለሉ መንገዲ ትኹረታ እዩ ዝመስል ዝብል እዩ። ሕዚ መብዛሕትኦም ወዳት ትታለልዎ ኣብዚ ነጥብ እዚ ክዛረቡ ዝደሊ ብትኹረት ቀይረልኩም ዘለኹ እታ ጓል ኣንስተይትስ ኣብ ሂወተይ ብዙሕ መስዋዕት ከፊላት እያ ብዙሕ ነገር ገይራት እያ ውህብትታት ትህበኒ ንዓይላ ብዙሕ ዓዲ ተሻጊራ መፅያ ሓደ ግዜ ዋላ ብዙሕ ነገር ሓቲተያስ ዋላ ሓደ ግዜ እምቢላ ወይ ኔጌቲቭ መልሲ ሂወትኒ ትፈልጥን ኢልኩም ተዛረቡኒ ደቂ ተባዕትዮ ኣለኹም። ሓደ ግዜ ተግባራት ካብ ልብኻ ብሂግካ ትገብሮምን ክኸውን ስለ ዘለዎ ትገብሮምን ሓደ ይኮነ ሓቀይዶ ሕዚ ዓቕሚ ስለ ዘለዋ ጥራሕ ወይ ክወሃብ ስለ ዝረኣየት ጥራሕ ውህብቶታት ስለ ዝሃበትካ ካብ ልባ ብትኹረት ክሕጉሱ ኢላ ሓሲባ እትበካ ውህብቶን ብፍጹም ሓደ ዓይነት ክኸውን ኣይኽእልን። ከመይ በለኒ ሕዝላምነት ኣብ መንገዲ ዝፈትወታ ክዳን ረኺባ ወይ ድማ ምስ ረኣየት እስትዚያ ክገዘሉ ኢላ ዝዓደገታ ክዳንን ካብ ልባ ደልያ ብሂጋ ንኡ ትኸውን ኢላ ደልያ ኣጋጣሚ ስለ ዝረኸበታ ዘይኮነሲ ደልያ እትረኽባ ክዳን እትበካ ውህብቶን ሓደ ዓይነት ውህብቶ ክኸውን ወይ ድማ ሓደ ዓይነት ዝኾነ መልእኽቲ ክህልዎ ኣይኽእልን እዩ። ሕዚ ቅልል ብዝበለ መንገዲ ድማ ከረዳኩም ሕዚ መብዛሕትኩም እትዛረቡን ነገር ኣሎ ንዓይ ክትብል ምስ ቤተሰባ ተባኢሳ ንዓይ ክትብል ዓዳ ገዲፋ መፅያ ምስ ስድራኣ ተቆራሪፃ ገለ ትብሉን ኣለኹም። ገለገለ ግዜ ምስ ስድራኣ ትቆራረፀሉ ምክንያት ንስኻ ዘይክትኸውን ትኽእል ኢኻ ግልፂ የወዶ ንሂወታ መዋፅእ ስለ ዝኾንካ ወይ ድማ ድላይ ሰብ ስለ ዝኾንካ ተዘይኮይኑ ድማ ማእኸሎም ካብ ቀደም እውን ዝኾነ ፀገም ስለ ዝነበረ ኣብ ውሽጣ ትዕቢት ስለ ዘለዋ ወለዳ ናይ ዘይምስማዕ ፀገም ስለ ዘለዋ ማንም ሰብ ክእዝዘነ ይኽእልን ኢላ ትሓስብ ስለ ዝኾነት ጥራሕ ምስ ስድራኣ ክትፈላለ ትኽእል እያ። እዚ ንዓኻ ዘለዋ ፍቕሪ ኣይምስክርን እዩ። ገለገለ ግዜ ድማ ኩሉ ግዜ ትድውለለይ ምናምን ዝብል ኣለካ ምሽ ተደዊላትለይ ነዊሕ ኢና ንዕልል ስለዚ ተፍቅራኒ እያ ኢልካ ትሓስብ ወዲ ድማ ኣለኻ። ስለዝደወለት ዘይኮነ ፍቕራ ዝርአሲ ኣብ ምንታይ ኩነታት ብኸመይ ኩነታትን እያ ትድውለለይ ዘላ ዝብል ክርአ ዘለዎ። ሕዚ መብዛሕትኩም ሰዓት 4 እንድሕር ትጥዕመኩም ኮይና 4 ሰዓት ትደዋወሉ ኣለካ ምሽ ፍሪ ስለ ዝኾነት ዘይኮነ ክትድውለልካ ዝግባሲ ካብ ልባ ኣብቲ ቢዚ ትኾነሉ ኣብቲ ልባ ስበረሉ ወይ እትጉድአሉ ሰዓት ሰብ የድለይኒ እዩ ኢላ እትሓስበሉ ሰዓት እትመርፆ ሰብ ንስኻ ዲኻ። ኣብ ዝተጨናነቐትሉ ሰዓት እውን ንዓኻ ቦታ ትህበካ ዶ ፍሪ ስለ ዝኾንካ እማ ኣይኮነን ምስ ሰብኣየ እዩ ትብሎ ወይ ድማ ንፅባሕ ንጎ ሂወትን ትሓስበሉ ሰብ ይቕረሞ ተራ ንዝኾነ ትልካ መዝናነይ መፃወት ኢልካ እኳሲ ምስ ዘይትፈልጦ ሰብ ትዕልል ኢኻ ኣብ ሶሻል ሚድያ። ስለዚ ቃልን ተግባርን ምርኣይ ተቋርፅ እሞ ትኹረታት ኣይመስል። ሕዚ ገለገለ ኣለኹም ሰባት ታይልኩም ተሓቱ እዚኣ ስምዕ ምሰበልኩም ንዓይኮ ትኹረት ይብልክን ኣነ እኮ ከምዚ ዝብል ሰሚዐ ነይረ። ካልኦት ደቂ ኣንስትዮ ረእየን ንሰብኣየን ኮክ ይገብራ የኽብርኦም ከምዚ ገይረን ትሪት ይገብርኦም ንስኻ ግን ዋላ ሓደ መዓልቲ ከምዚ ገይርክለይ ትፈልጥን ዝብል ሕቶታት ተቕርብለን ብድሕሪኡ ይስንብዳ ኦኬ ኖትስ ምግባር ጀሚሩሎ ማለት እዩ ክስተውዕለን ጀሚሩሎ ማለት እዩ ኢላ ሓደ 3-4 መዓልቲ
بتسخ دس بلك نجار تقبلك نو زيادة أنا زي أسلسي قبركو أي تفكرني نيالك أخي تحسب بفجم أنا قبل بإز لليك بتعمي زفكرك سلزح قبلك إيلا استوسنا معلت تاخي دامو دحر صومن وهي دحر التوسنا من دقيقة لما تحكلني أشخون ببهرة مرعي تجمر مالتي لازم تقصالي نتسيبلو هز تكبارن قالن زي مساسلو مزيو تقصالي نتسيبلو تكبار تريكا حدا خلتك زي مسارعيت بدحريو تغرتا أو سلازي كونه ወይ ትኩረታ ፍቅሩኩም ስለ ዘይኮነ ክትቐጽሉ ይትኽእል ናብቲ ነባር ናብቲ ትኽክለኛ ባህሪያት ምለስ ሓደ ክልተ ሰለስተ መዓልቲ እኹል ዝኾነ ፍቅሪ ትህበካ እሞ ብድሕሪኡ ድማ ናብቲ ነባር መጨቕጨቕ ባህሪያት ምለስ ከምሳት ዓይነት ባህሪ እንድሕር ዳኣ ትርእየላ ሃሊኻ እዛ ጓል ኣንስተይቲ ካብ ልባ ኣይትደልይካን ኣይተፍቅረካን ማለት እዩ እዘን ክልተ ተግባራት ብኣንጻሩ ወትሮ ተተግብረን ብትኹረት ተግባራታ ፅፉፋት እንድሕር ዳኣ ኮይኖም ብኡ ቢላ ድማ ቃላታ ክትዛረብ بزي مدفع مالش بزي ناتكا دفيد كتزارب ندحر دقات ريا خوين كادما قبل بقى تفكرك